ፀዓሪ እታ እንኳ ናብ ዓወት ተብፅሕ መንገዲ ምዃና ተገንዚቦም ዝጓዓዙላ ኣዝዮም ብዙሓት እዮም። ፀማ ፀዓሮም ክርኢ ድማ ግዜ ይወስደሎምን። ኪነ ውልቃዊ ፀዓሪ ብሓባር ዝካየድ ፀዕሪ ከም ዝዓዝዝ ድማ ዘጠራጥር ኣይኮነን። ምክንያቱ ናይ ሓባር ፀዕሪ ውህሉል ሓሳብ ውህሉል ተመክሮን ውህሉል ፍልጠትን ስለ ዘለዎ ራ ልማዕቲ ጀራዲን ኣብነት ዝና ኣብ 2003 ኣብ ጦሮና 7 ደቂ ኣንስትዮ ተጠርኒፈን ኣብ ትሕቲ ፅላል ሃማድአ ኣብ ልማዕት ጀራዲን ክነጥፋ ጀሚረን። ዝኾነ ሞያ ወይ ዓውዲ ናይ ገዛ ርእሱ ጥበብ ከም ዘለዎ ዘይከሓድ ኮይኑ እዘን ደቂ ኣንስትዮ ነቲ ስራሕ ክፍልምኦን ከለዋ ከቢድ ፃዕሪ ሓቲትዋን። ሳዲ ክፍለይ ድማ ካብ ደቂቕ ተበገሰ ምትፈተን ንምስራሕ ርሻብ ዝገበረሎም ናይ መሳርሕን ሞታን ሓደጋት ተደጊፈን ይጥቅም ኣለዋ። ውስጣ ሰላጣ ባምያ ዝኾነ ነገር ጌርና ግዜያዊ ሽግርና ንፈትሕ ነርና ደቅና ንምህር ዋላ ደቅና ንኣሊ ፅቡቕ ነርና። ድሕ ቅድሚ 6 ዓመት ከዓ እምበኣር ዓብዪ ተኽሊ ተፈቒዱኩና ኣሎ ዓብዪ ተኽሊ ትኸላ ኢሎምና ኢሉና መንግስትና ተኺልና ብዝኾነ ነገር ግን ብናፍታ ድዩ ብመንግስቲ ዝኽእሎ ዝኾነ ንሕና ኣይተሸገርናን ማለት እዩ ኣይተሸገርናን ይተሓወርና ንሰርሕ ንሕና ከዓ ንድሕሪት ኣይበልናን በዚ ኣብቲ ዕድመና ይኹን ኣብቲ ዝኾነ ነገር ንድሕሪት ኣይበልናን ኣብ ደረጃ ዘይበፅሕና ማለት እዩ። ክንጅምሮ ከለና ግን ፅቡቕ ከይድና ፅቡቕ ደቅና ንምህር ደቅና ንኣሊ ኣብ ሓደንም ሓደነ ኣይንምርኮስን ናብ ዝኾነ ነገር ቁልሓ ኣይንብልን ባዕልና ደቅና ሳላ ዛጀርዲን እዚኣ ደቅና ንምህር ንመርሕ ኣለና። እዎ ክዳን ስኢኖም ጫማ ስኢኖም ኢልና ቁርምሩም ዝበልናየ የለን ንሕና ሻላ እዛ ጀሪና መንግስትና ሒዝና ፅቡቕ ናብራና ንኣል ኣለና። ኣነ ሕጂ ክዋዳድሮ ከለኹስ ኣበይ ምስተን መሓዝቶይ ከምዚ ጀሪን ዘይብለን ኣነ ላዕለ ወይቲ ኮይነ ይስምዐንን ነፍሰይ ልክዕ ብኸምኡ ኢና ንኸይድነርና ተጣሚርና ብሓደ ብሰንሰለታዊ ኣዶ ወንበርና ድዩ ፀሓፊትና ድዩ ፋይናንስና ድዩ ገይርና ብዝኾነ ምስ ሃማ ዲአና ገይርና ንሰርሕ ማለት እዩ ንምገት ንሕና ግን እዚ ፃዕሪ ልክዕ ክንፅዕር ካብ ኮሚደረ ሽጉርቲ ክሳዕ ዘይት እውን በፂሕና ኣለና ማለት እዩ። ዋላ ሓንቲ ኣራንሺ እውን ፈቲናሉ 3 ግዜ 4 ግዜ ብተመክሮ ስለ ዝኾነ ግን ይሓረና እምበር ኣብ ምውሳብ ኣብ ዓመት ኣብ ዓመት ከይዋሰብናዮ ስቀይ ንብልን ሓደ ክልተ ሕጁ ኣሎ ማለት እዩ ሓደ ክልተ እቲ ማንጉስ እውን ልክዕ በቲ ናይ ቅድም ዝነበረ ሕጂ ብተመክሮ ስለ ዝኾና እንዳተመሓይሽና ደኣ ንኸይደ ኣለና ሕጊ እምበር እቲ ስራሕ ሕጊ ፎክስ እቲ ምሕሸት ካ ሕጊ ሓይሽ ንሕና ግን ቀደም በቃ መዓናፅና ክሳዕ ዝዝልዘል እንዳኩዓትና ወድ ተባዕታይ እውን ኣይግበርን ኣብነት ስለተባሃልና ብኸምኡ ኢና ተበጊሽና ማለት እዩ። ኣብ ስራሕ ይህን ምህን እንተሎ ዓወት እዩ ዝፈሪ። ዘና ልማዕቲ ጀራዲን እውን ስሩዕ ውዳበን ትካላዊ ኣሰራርሓን እናተኸተላየን ስራሕን ዘሰላስላ ኩለን ድማ ብማዕረ ሓላፍነት ተሰኪመን ይጓዓዛ። ሕጊ ንሕና እንተኮይኑ ግን መፂና ብዚ ኣኼባ ንገብር ወርሓዊ መዲህና ኣለም ኣኼባ ኣለና እወ ናይ 7 ሰበይቲ ኣዶ ወንበር ኣኼባ ትጠልበልና ኣብዚኣ ተራዳዲና እንታይ ክንገብር ከም ዘለና ብኸመይ መንገዲ ክንከይድ ከም ዘለና ንራዳዳ ተራዳዲእና ንውድኦ ዝኾነ ነገር ዝበደልናዮ እንተለናኸ ኣብኡ ብምርድዳእ ተጋደልቲ ብኸምኡ ንውድኦ ኣብዚኣ ወዲእናያ ገዛና ናኣቱ ኣብ ዝኾነ ሞያን ዓውድን ብዘይካሲ ተጥርዮ ፍልጠት ነገራዊ ረብሑ እውን ብቐሊል ፅልመት ኣይኮነን።
كاب خوف كادر كاب جذفت كابو راس كانت إب كاتم تاب قرر سنجرا زيادة عقبتن كسانت متفترة الكا كبيد هالك يحلفا كابزا جردين بزرخ بوا أتوقع بيتن كأنجلا أخي لونا لو لك زا جردين دياسي صبو ياتي تحجزنا أنا نتان بعلي مالتي حجي وقحت أضحي نابزي عيد نتصو وتعلا وغير فرخ الله حماليت حجنا جمير نزلنا زحلفت عمت اللي قرب جمير نزلنا خور حش دشتي حجيت اسفل لنا ولا تعلاوي كي جمير خي بس الخلو انا نبني نابقل حسن سما يبل نبني حزي ذاته ها ناكلي مالي كل حمل حي بلني نابراي بزاز صعب كلها صبو يا الخوخ بلي زخل መጀመርታት ላሌ ነገር ግድን ይክድሰካ ምስግዜን ተመክሮን ግን እንቆቱና ተካህደልካ ይኸይብ ዘናልማዕት ጀራዲን ነትበብ ግዚኡ ብኽኢላታት ዝውሃበን ምኽርን ሓበሬታን ተሓጊዘን ይዓያኳ እንተለዋ ክዕወታሉ ዘይከኣላን ጥፈታት ገና ስለ ዘሎ ናይ ዞባ ብሓፈሻ ናይ ሚኒስትሪ ሕርሻ ድማ ብፍላይ ደገፍ ከም ዘድልየን ክትግንዘብ ትኽእል ሕጁን ካብኡ ንላዕሊ ኢና ክንከይድ ዋላ ስራሕና ይኹን ዋላ ተመክሮና ይኹን كنت قدمي حجي بقول بتندها هندسنا زي كنا كن كيد بفلتة بتمرتي بتمكرو وسيد ناس لزلنا كاو حش غيرنا هنا نخيد زلنا علنا نلمعلنا نحرس علنا بزي ترى كنا نعقد نخيد علنا هذا ماي أيتستيو إلهمنا تقدقات ينقص إلهمنا دحر عصر تحمشت معلتي خن تفتحو إلومنا كومو غيرنا مس واسبنا نقيتو دحر عمت كا خلاي كا دقيمنا يو أي حزن خلاي عمت كا دقيمنا يو مس دقيمنا يو خا ما يستيخا إلومنا قرب هجن ستة مكر وسينا ما يستيخا بلا علم ما يدع خيا أتومبر ما يستيخا تواسب ماريتو أبزنا ي ناي موتر كا لك خنا تسأخ لنا كالاي أرئينا إنا بين لعلتو بالبين تحت بالإنا نسب ندالم منا نخيد نيرنا زور إيو تقاردلت نيرم إندا عسران كلتن نعنا تحابيرم يتسألنا يرئينا نيرم بدحري يقين بعلهنا كمي غير خم تتحت كمي غير خم تبل قزرا مفتحة مبالا العين في الأمبر بعلهنا لعلتحت نابلنا نتس بعلهنا مزينا ومترنا بعلهنا قلتا سوي سلسة سويت مزينا أتسينا نستي شبلانا لاقينا ندقسا نفتح نديد ليا زيت نتايد ليا تمكرو سيدنا مالتي خبزي كقبر إذا بلا أمرو تحز كم زي بلو رد كنت خوني أب قلبة أو سراح مودما أب كي أزيو أهلاخ زخونا ناي جردين سراح دك أنستيو قصات فامر أي لمود بزي مخانو نا أداي زقبان نحنا خنا محلال في ندلقن دك أنستيو خباخو مسترف والحان تستايب لان بتانا تي مالتي نحنا زباخا ما خاتكم حيزنا خسكيسنا نابرانا نقل سباتينا إذن نأبنات محبر فر سلام تحتينا زلوات جمرة نحنا هجي كابتونا هنا تموكيرنا نعقن أجوكم كم زي إخن تقبرا كم زي لكنا كم زي كتبت حقن كم زي تدخلكم كم زي كتقبرا أخن يلنا نعقن نزن تحتنا خمان نحنا بطو تموكرنا نحبر الماليتيو نحنا عازخونة تقوال تنستيتي ناي أمورو دقا ستاي كيهلوانبر بزعبة قلبت بزعبة مكرون تليكا كابو دس ترف على حنت نجري اللي بزي كازن تعذبنا نسل استدق أنستيو أبت محبر زنطفة تبرخ قبر مدهن محاري تمسكنا برهنا قايمن دهب سلو من نزب بحال اللوع إذن شو عدت سدرا بيت زقالي على المعت جرادين كابن زدل سعرية كايدا كوانت اللوع سعرنا حلمن قهد كخون من يطراي زيكونا سكفت أنك أنتت قبرا ودقف كم زدلين مسكاري هيدليون قرب تسقنا قن نحنا بزي أن تريقهم ماذا روازية أتياتنا والحن تبلنا وزي روازية أتياتنا سكفتاتات على النمبر نحنا مسقونا تينا نمسقنينا أبز فرزيك بعينهم تريقوا لهم بصيحنا دقنا بصحة بصيحنا دقنا مهيرنا نفسنا علينا خالصة طلعقوا بس أي بلنا إجي خالصة بقالنا ماريسي نحنا حن تقرب تسكفنا قن تحصر انت حصرنا في الحبل قلنا تتحت وايقرات وزي قرم لنا ام نحن انت حصرنا في الحس لزبل عنا ولا بجنزبنا كنت حابرنا قرب زي يبل اب كالي نغير كن بصح تحت اي ونا لخ نورد نحر خينو حاده حصر ني حصر صقن
علنا يا أطوار يطفعنا كلاي نيزا ربع ديست بني وثلاثة قبرت نجو حساتات مخاين نجزاو تخسرح سلد وسلنا زيا قرقار كوينا نعانا بذي حس أقد يقبر لنا له نسون حقزات قبر لنا له نستخاق محيش لنا له محيشتة مزقن لحرخينه وحيش بزمزة مزيا نعايا تطفئ Thank you.